وصلى الله وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحابته والتابعين لهم بإحسان إلى يوم الدين. منی دوست و عزیزاں، دہمی چیز منی دوستاں آخری، آ مردم آئی بسمجیت اگاں اے چیزا بکنت آ دین اسلام خارج بی۔ آ منی دوستاں دین اسلام ہچ خواہشے نی۔ دین اسلام ءَ چی وتی دیم ترینتا۔ نہ دین اسلام احکام زاں، نہ دین اسلام عمل کنت ہچ۔ دین اسلام ءَ چی وتی دیم تاب داتا۔ چی اے آیات درو کئی سرا؟ کافرانی سرا نازل بیتگاں۔ اللہ سبحانہ و تعالی فرمانی، ومن اظلم ممن ذکر بآیات ربه ثم اعرض عنها انا من المجرمین منتقمون۔ اللہ فرمانی تے گوشتے اے مردمان چی مستریں نا انصاف کئیں کہ اللہ آیات و پنت دیگ بیتے، آ وتی دیما تاب داں۔ گوشتے اشیا چی مستریں نا انصافی مردم و ظالم تریں مردم نی۔ تو اللہ آیتاں ذکر کنے، پنتی دے، سوجی دے، آ گوشتے وتی دیما تاب داں۔ انی منی دوستاں بازیں ہست مسلمان تو کہ ہمیں ڈولا۔ ہچ بزاں آئی دین اسلام خواہش نیستیں، دین اسلام احکام ہچ نزانتے۔ و اللہ سبحانہ و تعالی فرمانی، والذین کفروا عما انذروا معرضون۔ اللہ فرمانی گوشتے ہمشان کہ کفر کتا، وہدی کہ ترسینگ بینت چہ اللہ آیتا، آ وتی دیما پر تریننت، دیما تاب دیں، دیما پر تریناں۔ ہاں۔ ہاں۔ ہمیشہ نا، ہچ وہدی کہ تو آیاتاں اللہ ذکر کنے، نبی صلی اللہ پاد کے روتے وتی دیما تاب داں، ہچ احکام نصیب کیتے، ہچ عمل نہ کنتے۔ و اللہ سبحانہ، منی دوستاں، اے منافقان صفاتا۔ چی اللہ سبحانہ و تعالی، اے منی دوستاں کدی ظاہر بیاں؟ تو اگاں ابرانش گوش بدارے، مسلمانی ما، اناں ما دین اسلام قبول ہے۔ بلے اگاں تو لوٹے تئی سر مسئلہ کپی، تو گشے بیا اشارے بچار بیا۔ تو گشے ما مسلمان ہیں، بیا چارے اللہ چی گشی، نبی صلی اللہ علیہ وسلم سنت چی ڈولیں، ما ہما ڈول عمل کنے۔ تو گشے ما مسلمان ہیں نا۔ اللہ سبحانہ و تعالی منافقان بارہ فرمائنی، وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ اللہ فرمائنی گشتے منافقان واسطہ اگاں گشگ بی بی، شریں بیا اللہ احکامان نیمگا۔ بیائے نبی صلی اللہ علیہ وسلم حکمان نیمگا، گوشتے وتی دیما تریناں و تاب دیاں و دگراں ہوں نیلنتے کہ اشاں قبول بکناں۔ اے منی دوستاں، اے گڑا کفرے۔ اگاں وتی جند آ قبول مکن، ہچ دین اسلام احکاماں عمل مکنتے، ہچ دگراں ہوں میلتے، اے یک کفرے۔ اے دین اسلام خارج بیتے۔ اے منی دوستاں، دہیں چیز تاں ہمشاں کہ نواقض الاسلام گوشنتے عربیہ۔ اے چیزاں چی بایدے ما مردم باید اے احکاماں بزانیں مسلمان۔ و ما وتارا اے چیزا چی بسنبالیں تاکہ ما دین اسلام خارج مبیں۔ چیا دین اسلام ہنچو کہ نماز، انی نماز، یعنی مثال من دیاں، انی یکی کیتے مردمی بغیر دست نماز نماز کن، اے نماز قبول نہیں؟ چیا؟ او گشت من نماز ہیں، چیا نماز قبول نہیں؟ ہاں؟ چی شرط پورا نہیں نا؟ یک شرط ہے، ہمشی تو دست نماز بگرے۔ شر اے یکی دین اسلام، شر یکی دست نماز گریتے۔ و پدا دست نمازی پروشی، چو پیشاپی کتی، دگہ چیزے کتی، دست نمازی پروشت، اتک نماز کا۔ نماز قبول نہ؟ چیا؟ پروشت، دست نمازی پروشتا نا۔ ہمیں ڈولا منی دوستاں، اے ہمیں چیز کہ ما ذکر کتا، اے دہیں، اے ہمیں ڈولا مردم دین اسلام احکام پروشنتے، آ دین اسلام خارج بی۔ گوشتے من دین، من مسلمان، پدا ہمیں چیزاں کنتے دہینا۔ اگاں اے دہیں چیزاں چی یکی کنتے، آئی بزاں یک شرط کم کتا۔ آئی بزاں یک کمی آرت دین اسلام توکا، ہمیں ڈولا آ دین اسلام چی خارج بیتے۔ اے چیزاں منی دوستاں بایدے ما بزانے۔ و اللہ سبحانہ و تعالی من دعا کناں کہ مارا شمارا توفیق بدنتے، آئی قرآن احکام و نبی صلی اللہ علیہ وسلم سنت احکام ما بزانے، آئین علم حاصل بکنے، مارا توفیق بداں، اے احکامانی سرا ما ثابت ببیں، اے احکامانی سرا ما عمل بکنے، تاکہ اللہ سبحانہ و تعالی ما یعنی داں کہ مئے موت بیتیں ہمے احکامانی سرا، انه ولي ذلك والقادر عليه، وصلى الله وسلم على نبينا محمد وجزاكم الله خيرا۔